Rama Entertainment. ሰላም ኩብራት ተከታተልቲ መደብ ራማ ኢንተርቴይንመንት ከመይ ቀኒኹም ንሎም ዓንቲ ንዓኹም ይጠቅሚ ዝበልናዮ ኣርእስቲ ሒዝና መፂና ኣለና። ሰናይ ምክትታል። ራይ እምበኣር ትማሊ ዓርቢ ምሸት ሊቭ ብዛዕባ 666 ክሕልፍ መዲበ ነይረ ማለት እዩ። ፈቲነ እውን ናይ ካሜራ ፀገም ነይሩ። ኣብ ዝተፈላለየ ክፍለ ዓለማት ዘለና ድማ እቲ ሰዓት ምምዝባል ኣጋጢሙ ነይሩ። ኦኬይ ሎማ ዓንቲ ብዩቲዩብ ከሕልፈልኩም መዲበ ኣለኹ። መጀመርያ ንሪኦ ማለት እዩ ብዛዕባ 666 ብሕቶ ክጅምር። ኣብ ምዕራባውያን ሃገራት ማለት ኣብ ዓዲ ፀዓዱ ቁፅሪ 13 ከም ዘይትፍቶ ኣይሆፕ ሰሚዕኩም ክትኮኑ ሓቲትኩም ከትፈልጥሎኒ ምናልባት ሓቲትና ዶ ንፈልጥ ንምንታይ ኣዛ ቁፅሪ 13 ምዕራባውያን ሃገራት ዘይፈትውዋ? ኦኬይ እቲ ቀንዲ ሚስጢር ኣብ መፅሓፍ ቅዱስ ኣብ ራእይ ዮሃንስ ምዕራፍ 13 ኣዝዩ ዘፍርሕ ትንቢት ተፃሒፉ ስለ ዘሎ ካብኡ ብምብጋስ ነዛ ቁፅሪ ኣዝዮም ኣይፈትውዋን እዮም። ሶ መንቀሊኦም መበገሲ ምክንያት መፍርሒኦም ራእይ ዮሃንስ ምዕራፍ 13 ኣዝዩ ከቢድ ትንቢት ሒዙ ስለ ዝርከብ ብስነ ኣእምሮኦም ማለት እዩ ነዛ ቁፅሪ እዚኣ ሂስቶሪካሊ ምዕራባውያን ኣይፈትውዋን እዮም። ኦኬ ራእይ ዮሃንስ 13 እንታይ እዩ ዝትርኽ? እንታይ ኢልና እዚ ንሎሚ እነቕርቦ ብዛዕባ 666 ወይ ድማ 666 ክኸውን እዩ ማለት እዩ። ኦኬ ኣም ኳይት ሹር ርግፀኛ እየ ብዙሓት ካባና ብዛዕባ 666 ዋላ እኳ ምናልባት ዕሙቕ ዝበለ ፍልጠት ኣይሃልወና ዳኣ እምበር ብዛዕባ እዚ ቁፅሪ እዚ ሰሚዕና ኣለና ምስ ሕማቅ ግዜ ከም ዝተኣሳሰር ናይ ሰይጣን ቁፅሪ ምዃኑ ኩላትና ሞር ኦር ለስ ንፈልጥ ኢና። ኣብ መራኸቢ ብዙሃን እውን እንተዳ ርኢና ወይ ድማ ኣብ ሰባት ዕላላት ምዝ ቁፅሪ ተተሓሒዙ ዝዝረብ ጉዳይ ከም ናይ ሞኒስተር ኢነርጂ ድሪንክ ብዛዕባ ኢሉሚናቲ ግሩፕ ዝተፈላለየ ብዛዕባ ክዳውንቲ ወይ ጫማ ዝኾነ ንብረት 666 ወይ ድማ ኤፍኤፍኤፍ ተለዎ ንግዛኣዮ ዶ ኣይንግዛኣዮ ዝብል ሻቆሎት ሓደ ሓደ እውን ምናልባት 666 ዘለዎ ቁፅሪ ስልኪ ተተደው ኢልካሲ ባድላኪ ሕማቅ ዕድል እዩ ዝብል ዘረባታት ሰሚዕና ክንከውን ንኽእል ኢና። እዚ ኣብ መራኸቢ ብዙሃን ነዚ 666 ምስኡ ተኣሳሲሩ ዝዝረብ ዘረባታት ኣብ ናይ ሎሚ መደብ ዘይኮነ ኣብ ካልኣይ ክፋል ናይዚ ሎሚ እነቕርቦ ቀዳማይ ክፋል ሒዝናልኩም ክንቀርብ ኢና ማለት እዩ። ኦኬይ ንሎሚ ግና ሓፈሻዊ ስእሊ ናይዚ 666 መብርሂ ክንህብ ኢና። ነታ ቁፅሪ ጥራይ ዘይኮነ ቁንጭል ኣቢልና ክንፈልጣ ዘለና ሙሉእ ትሕዝቶ ብዕምቆት ኣብ ራእይ ዮሃንስ 13 ብዛዕባ እዚ ቁፅሪ እዚ እንታይ ተዘሪቡ ኣስፊሕና ክንሪኦ ኢና። ኦኬይ እምበኣር ነዛ ቁፅሪ እዚኣ ክትርኻ ከሎ ወንጌላዊ ዮሃንስ ከምዚ ይብል፣ ክልተ ኣራዊት ረኣኹ ይብል፣ ክልተ ኣራዊት ረኣኹ ይብል። እዞም ክልተ ኣራዊት ኢሉ ዝገለፆም እቲ ቀዳማይን እቲ ካልኣይን በብደረጃ ይገልፆም፣ ግን ክልቲኦም ኣብ ሓደ እዋን ከም ዝረኣዮም ይዛረብ ማለት እዩ። እቲ ሓደ ኣራዊት ሙሉእ ስልጣን ከም ዘለዎ፣ እቲ ካልኣይ ኣራዊት ድማኒ ናይቲ ቀዳማይ ኣራዊት ሰራሕተኛ ምዃኑ፣ እዚ ቀዳማይ ኣራዊት ነዚ ካልኣይ ኣራዊት ብፍቓዱ ሙሉእ ፓወር ከም ዝሃቦ ይዛረብ። እዚ ቀዳማይ ኣራዊት እዚ እቲ ሓይሊ እቲ ስልጣን ከዓኒ ካበይ ከም ዘምፆ ድማ ብግልፂ ይነግረና። እንታይ ድብል እዚ ኣራዊት እዚ ስልጣኑ ካብ ገበል ከም ዝተቀበሎ ይዛረብ። ገበል ኢሉ ገሊፅዎ ዘሎ ናይ ጥንቲ ፀላኢና ኣብ መፅሓፍ ቅዱስ ተገሊፁ ዘሎ ዲያብሎስ እዩ ማለት እዩ። ዘርፎር እዞም ክልተ ኣራዊታት ብናይ ዲያብሎስ ሓይሊ ስልጣን ዙፋን ከም ዝሰርሑ ይዛረብ። ኣብ መፅሓፍ ቅዱስ ጻድቅ ንኽብል በጊዕ ይብል፣
ሓጢአተኛ ንኽብል ጤል ይብል ፒክቸራሊ ማለት ብስእሊ እናገበረ ይገልፀልና እዩ። ዘስየም ድማኒ ብዛዕባ እዚ 666 ክዝረብ ከሎ ዳይረክትሊ ደይኮነ ክንርድኦ ዘለና እንታይ ደ ኣራዊት ክብል ከሎ ኦኬ ክልተ ነገስታት እዮም ኣራዊት ንሕማቅ ሰብ ኢኻ እዚ ሽም እዚ ትቦ። ስለዚ እቲ ድመፅእ ከማና ወዲ ኣዳም ፍጡር እዩ ግን ሕማቅ ስራሕ ዘለዎ ምዃኑ እዩ ዝዛረብ። ኦኬ ቀፂሉ ኣብ ራእይ ዮሃንስ ክልተ ኣራዊት ከም ዘለዉ ድሕሪ ምዝራብ ናይዚኦም ካራክተሮም ወይ ድማኒ ፊቸርስ ናይዚኦም መልክዕ ከመይ ይመስል ድማኒ ይገልፀልና ማለት እዩ። ንኣብነት ብዛዕባ እቲ ቀዳማይ ኣራዊት ሓሙሽተ ነገራት ተዛሪቡ። ምስሊ ናይቲ ኣራዊት 10 ቀርኒ 7 ርእሲ ነበሮ ይብል። ቀፂሉ ንነብሪ እዩ ድማ ዝመስል ይብሎ። ካሊእ እውን ኣእጋሩ ከም ናይ ኣእጋር ርቢ ይመስል ይብሎ። ኣፉ ድማ ከም ናይ ኣፍ ኣንበሳ ይመስል ይብሎ። ሓደ ካብተን ኣርኣውሱ ድማኒ 7 ርእሲ ኣለው ኢልና ነርና። ካብተን 7 ርእሱ ድማ ሓንቲ ርእሲ ኣዝያ ናብ ሞት ተብፅሕ ቆስሊ ቆሲላ ከም ዝነበረት ግና ከም ዝሓወየት ይሕብረና ማለት እዩ። ኦኬ ናው ኮንፊዝ ምእንታን ከይንኸውን ብከመይ ክንርድኦ ኣለና ክልተ ኣራዊት ምዝ 666 ተባሂሉ ዝዝረብ ኣርእስቲ ክልተ ኣራዊት ከም ዘለው ኣብ ልብና ንግበር። ናይዞም ክልተ ኣራዊት ድማኒ ምስሎም ገሊፅዎ። እቲ ቀዳማይ ኣራዊት ሓሙሽተ ምስሊ ዘለዎ ርኢና ማለት እዩ። ነቲ ካልኣይ ኣራዊት ድማኒ ናቱ ምስሊ ልክዕ ከምዚ ናይ በጊዕ ናይ ገንሸል በጊዕ ቀርኒ ረኣ ኩሉ ይብል ዊች ሚንስ ክልተ ቀርኒ ርኤሉ ይብል። እዚ ነቲ ካልኣይ ኣራዊት እዩ። ነቲ ቀዳማይ ኣራዊት ግን እንታይ ኢልዎ ደሎ 10 ቀርኒ ዘለዎ 7 ርእሲ ዘለዎ ረኣኹ ይብል። ስለዚ እዚ ኣራዊት እዚ 7 ርእሲ ኣለዎ። ኣብቲ 7 ርእሲ ከዓ 10 ቀርኒ ወፂን ረኣኹ ይብል ኣሎ። ካሊእ ነብሪ እዩ ዝመስል ኢልዎ። ኣእጋሩ ድማ ከም ናይ ድቢ እዩ። ኣፉ ድማ ከም ኣፍ ኣንበሳ እዩ። ካብተን 7 ርእሱ ድማ ሓንቲ ርእሱ ኣዝያ ቆሲላ ከም ዝነበረት ናብ ሞት ዘብፅሕ ቆስሊ ከም ዝነበራ ግን ከም ዝሓወየ ይዛረብ። ፎርናው እዚ ዝተፈላለየ ትርጓሜታት ስለ ዘለዎ ኣብዚ ቅፅል መደባትና ኣገዳሲ እንድሕር ኮይኑ ክንሪአ ኢና ማለት እዩ። ሕጂ ግን ቲ መይንሊ ከገድሰና ዘለዎ ምዝ 666 ተኣሳሲሩ ከገድሰና ዘለዎ ኣርእስቲ ክልተ ኣራዊት ከም ዘለዉ። ኣብ ራእይ ዮሃንስ ብዛዕባ 3 ኣራዊት ኣይተዛረበን፣ ብዛዕባ 1 ኣራዊት ኣይተዛረበን፣ ብዛዕባ 2 ኣራዊት ተዛሪብሎ። እዞም 2 ኣራዊት ድማኒ ሙሉእ ስልጣን ዘለዎም እዩ። ስልጣኖም ካበይ ረኺቦሞ? እቲ ካልኣይ ኣራዊት ካብቲ ቀዳማይ ኣራዊት ረኺቦ። እቲ ቀዳማይ ኣራዊት ከዓኒ እቲ ኩሉ ስልጣን ካበይ ረኺቦ እንተና ካብቲ ገበል ይብሎ። ገበል ማለት ከዓ እንታይ እዩ? ኣብ መፅሓፍ ቅዱስ ከም ዝሕብሮ ናይ ጥንቲ ጸላኢና ዲያብሎስ ማለት እዩ። ስለዚ እዚ ቀዳማይ ኣራዊት ተባሂሉ ዘሎ ንዓለም ክገዝእ ዝመፅእ ቁፅሪ ሽሙ ድማ 666 ዝኾነ ሰብ ከማና ማለት እዩ። ግን ክሕደት ዘለዎ ኣነ ኣምላኽ እየ ዝብል ኣነ ፍጹም ኣምላኽ እየ ኣባይ ስገዱ ዝብል ንጉስ ክመፅ እዩ፣ መራሒ ክመፅ እዩ፣ ንዓለም ሙሉእ ዘንቀጥቀጥ ኣብ ዘመኑ ብዙሕ ነገራት ክፍፀም እዩ። ሶ ኣብ ራእይ ዮሃንስ እዞም ክልተ ኣራዊት ኣርኢና ኣሎ ማለት እዩ። ስራሕ ናይቲ ካልኣይ ኣራዊት ድማኒ ብንፁር ገሊፁ ኣሎ። ስራሕ ናይቲ ካልኣይ ኣራዊት ልክዕ ከምዚ ናይ ዮሃንስ መጥምቅ ንጎይታ ናይ የሱስ ክርስቶስ ንክምስክር ዝመፀ እዚ ድማ ነቲ ሓሳዊ ነቢ እዩ። ዮሃንስ መጥምቅ ጻድቅ ነቢ እዩ። ነቲ ጽድቂ ነቲ ብርሃን ክምስክር ከዓ መፅ እዩ። እዚ ካልኣይ ኣራዊት ስርሑ እንታይ እዩ? ልክዕ ከም ናይ ዮሃንስ መጥምቅ ኮይኑ ግና ሓሳዊ ምስክር። ናይ መን ሓሳዊ ምስክር ማለት እዩ? ናይቲ ኣነ ኣምላኽ እየ ዝብል እቲ ቀዳማይ ኣራዊት ዝተባሃለ ናቱ ንዕኡ ስገድሉ ክብል እዩ ማለት እዩ። ስለዚ ክልቲኦም ኣብ ሓደ ዘመን እዮም ክረኣዩ። እቲ ሓደ መራሒ ኮይኑ ንዓለም ክገዝአ እዩ።
እቲ ሓደ ከዓ ናቱ ቀንዲ ኣካያዲ ንዓለም ሙሉእ ሃገራት እናዘረ ክእምነኒ ብዙሕ ትእምርትን ተኣምራትን ድማኒ ክገብር እዩ ዓለም ሙሉእ ከዓኒ ነዚ ናይዚ ሰብ ትምህርቲ ዝመስሎ የለን ኢሉ ሰለብሬት ክገብሮ እዩ ነዚ መራሒ እዚ ዓለም ሙሉእ ክሰግደሉ እዩ ሶ ኣብራ ዮሃንስ ተገሊጹ ዘሎ ኩላህና ንጹር ስእሊ ክህልወና ዘሎ ኣራዊት ከም ዝመጽእ ኣራዊት ማለት ሓደ እዋን ፎር ዘ ፊቸር ንመጻኢ ሓደ መራሒ ንዓለም ሙሉእ ክገዝእ ከም ዝመጽእ ዝተወሰነ ዓመታት ከዓኒ ክገዝእ ምዃኑ ዘመኑ ድማኒ ኣብያተ ክርስትያናት ክዕፀዋ ምዃነን ስም እግዚኣብሔር ንፅውዕ ዘበለ ኩሉ ክፈርስ ምዃኑ ክቕተል ምዃኑ ነቲ ንጉስ ነቲ ዝመፅእ መራሒ ንዓለም ሙሉእ ኣነ ኣምላኽ ኢሉ ንዓለም ሙሉእ ክገዝእ ዝመፅእ መራሒ ንዕኡ ንምስሉ ዘይሰግድ ዘበለ ሽዑኡ ክቕተል እዩ እቶም ነቲ መራሒ ነቲ ዝመፅእ መራሒ ዝሰግዱ ዘበሉ ኩሎም ግን እንታይ ክግበረሎም እዩ ኣብ ግንባሮምን ኣብ የማናይ ኢዶምን ማሕተም ክግበረሎም እዩ ኣብ ግንባሮምን ኣብ የማናይ ኢዶምን ማሕተም ክግበረሎም እዩ እቲ ማሕተም እቲ ከዓ 666 ዝብል እዩ ሕጂ እቲ በኣስና ምስታ ቁፅሪ ጥራይ ኣይኮነን ክንሕዞ ዘለና ገና ኣይተገልፀን ዘሎ ኣይመፀን ኣሎ እዚ ሓሳዊ መራሒ ማለት እዩ ስለዚ ከገድሰና ዘሎ ምዝ ቁፅሪ ተኣሳሲሩ ክዝረብ ዘለዎ እንታይ እዩ ሓደ ንዓለም ሙሉእ ክገዝእ ክመፅእ እዩ ሓደ ኢንዲቪጁዋል መራሒ ከማና ወዲ 9 ወርሒ ኣነ ኣምላኽ ክብል እዩ ሓሳዊ ነብ ከዓኒ ክመፅ እዩ ትምህርትን ተኣምራትን እናገበረ ነዚ ሰብ እዚ ስገድሉ እሱ መራሒኹም እዩ እሱ ፈጣሪኹም እዩ ክብል እዩ ልክ ኣብ ሂስትሪ ኣብ ዝተፈላለየ ዘመን ቤተክርስትያናት ተዓፅን ዝነበራ ኣብያተ ክርስትያናትን ዝቃፀላሉ ቅዱሳን ክርስትያናት ዝሕረድሉ ዝነበረ ዘመን ዘሴም ከምኡ ክድገም እዩ ማለት እዩ ኣብቲ ናቱ ዘመን ኣነ ኣምላኽ ክብል ከሎ ዊች ሚንስ ብሽም እግዚኣብሄር ዝኣምን ዘበለ ኩሉ ይቀተል ይጥፋእ ክብል እዩ ኦኬ ቀፂሉ ኣብ ራእይ ዮሃንስ 13 እንታይ ይዛረብ ማለት እዩ እዚ ኣራዊት እዚ ክንደይ ዘመን ኣለዎ ይብል ስርሑ ንክሰርሕ እታ ዘመን ንግስነቱ ንሰለስተ ዓመትን 6 ወርሕን እያ 42 ኣዋርሕ ይብል ሶ ፎር ዲስ 3.5 ይርስ ንሰለስተ ዓመትን ፈረቓን ናይ መከራ ዘመን ክኸውን እዩ ማለት እዩ ዓለም ሙሉእ ከዓኒ ንትምህርቱ ንሓይሉ ክኣምኑሉን ክስዕብዎን እዮም ከምኡ እዩ ዝብል ዘሎ ስለዚ ክቡራት ተኸታተልቲ መደብ ራማ ኢንተርተይንመንት ነዚ 666 ዝብል ቁፅሪ ኣፍኩስ ኣቢልና ደይኮና ክንሪኦ ዘለና ናይን ገዙ ግዚኡ ጋና እዩ ግዚኡ ኣይበፅሐን ፎር ሹር እውን ኣቦታት ከም ዝሕብርዎ ኣብ ዘመንና ኣይፍፀምን እዩ ኢን ዘ ካሚንግ 40-50 ይርስ ድፍፀም ኣይኮነን ግን ዓለምና ናብኡያ ትመርሕ ዘላ እሱ ቅድሚ መምፅኡ ድፍፀሙ ነገራት ኣለው እንታይ እዮም ድፍፀሙ ሓደ ሰባት ነቲ ቁፅሪ ክለማመድዎ ክጅምሩ እዮም 666 ዝብል ዌርኤቨር ዊጎ ኣብ ደርፍታት ኣብ ክዳውንቲ ኣብ ዝተፈላለዩ ነገራት ብዝተፈላለዩ መልክዓቱ በቃ ነቲ ናምበር ሰባት ክላመድዎ ክጅምሩ እዮም ቅድሚቲ ሓሳዊ መሲሕ ምግላፁ ማለት እዩ ካልኣይ ሕጊ ኣልቦነት ካልቸርለስ ሶሳይቲ ክመፅ እዩ ቅድሚ ሱ ምምፅኡ ነዊሕ ዘመናት ዊች ኦልሬዲ ዊ ኣር ኢን ንሕናሕጂ ኣብኡ ኣለና ማለት እዩ ሕጋጋት ክፈርስ ክጅምር እዩ እቲ እግዚኣብሔር ዝሓገጎ 10 ሕጋጋት ክፈርስ ክጅምር እዩ ሕጊ ኣምላኽ ተሪፉ ዓለም ብሕጊ ሰብ ብናታ ቅዋም ክትምራሕ ክትጅምር እያ ብዙሓት ሰባት ድማኒ ኣብቲ መስርሕ ክሳተፉ እዮም
قدام زخانة حق خوات سخلا حد هزبي وي حنت هاجر حقات كتوت سخلا for example the constitution of the United States of America انت داري نايو قوام ناي هاجر أمريكا انت داري نايو انت هزبل in the name of Father Son Holy Spirit بسم عبن والدن منفس كدسني بالنيرو حجيقن زامت يازل العالم اكزابيهرم سرح اكزابيهرم دمسي ساتو يا سكراتش جيراتو يا حدش ناتا حق تختل على اللام عالتي كوموك خوون مخانو خاني اب كالاي تسرنك ايه معراف سلستة بنتصور جيرو جاليتس لنا عالو سلزي كاقدسان نازلو اتي منتصع نايتا حساو مسيح دي كونة جنا زمن ناي كونة ابانا اي فتسامني اي نتشان نغلو كدميوز فتسامو عبيتي نقرات اللو بوزوحات نقرات اللو عب زمن نانتا اي فتسام حق المفراس ازي تناوت منفس اوريدي سبات كاب حق املاق كم درحقو كاب بتغرسيان كم زرحقو قبر سيقا كم زبزحو كقوب رومي سلازي تسارك انا تمسينا نو عن اندحر ما حتى ما لخوينو يوروبا تلخو و امريكا تلخو تنتينا نعدي كخيد يزبل نعم سولو زربا خنقر فو علنا نعاناتي اتزامنتي اير كبلناني وين حنا امنات كمزر لنا نغنر اه نو دحر ما حتى مقبوري لو مناس قديفنا يخن كايدينا كومو زبالي لن السوق ما تسخلو اب امريكا ويا بيوروبا ترايكونن كيجز أمور عالم يخجز بزول عالم كاني كسعبوي كما يعتب الدلة No place is safe نحنا دا كجأن غنى دلو حجيقن حاسبو دلنا كزاربنا زلو دا انتايو زب الحطوينا كنتوكور زلنا عبزمنا كنت نقول لنا كنا تقول لنا already كمتي عم تصحفي الودلو حقي على بنت كنا جسيو سبات نحقي أجزابهير كزنجوعو شلل كبلو كجمهوريهم زبلو كابعتهم كين خون لنفسنا خم فرح الله علنا يتصوم ده يصلي ده يسجد ده نبيت عملاق ملالس ده يقرب ده all these things أزتات ينعب نفسنا خن ملالس دلنا ده عمبر نزعبيت عبيتي نجرات قريفنا كمتي جمل سريع كا قنبح قنبح كم اوخن قبر يبلنان There is no need to discuss about 666 بزعبا شديشة كنفرح يبلنان اب حجو خينا حجو خنفرحو دلنان تاي حقاقات عملاخ حيزي خيلا اللخدو بمن قد عملاخ ملالس اللخدو ابزينا فوكاس كن قبر زلنان I hope I made myself clear. Okay. Jele samarais kab zgober ko had had kinri malati. Selezi Abra Yohannes bizaba ze hasaw mesih entay entay tetsahifulo bisafi hriina lana. Bizaba mislu bizaba haylu entay ka khgebri. مسلون تايلنا نمبر 1 كلت عراويت كم زلو رينا كلت يوم عب حادة زمن كم دموتو اتحادة مراحيو اتحادة خاني كم زي اكادي تتصوعناتو تتصوعناتو نمول عالم داخده بزعبا نايت نقوس بزعبا نايت مراحي كسبخي صعب واخبلي نعوز صعب زبلا خاني عب قنبارون عب يمانا ايدون ما حتم كغبر المخانو رئينا لنا مالتي زمانهم كندينا لنا سلست عامتن شدش شوارحن سلزي كمز عجي دزرب شدش ناي شيطان لنا نشح عامت دخي داي كونن نو سبسيفيك تايم يزال لهم سلست عامتن شدش شوارحن يعطا ما حتم عبزا مريت كتقبر بحي لي آخ أسا اتقدميون رئيوغن ازيزي قبر دور لو حجي عبدال فتات ديو اب كداون تديو اب نبرتات ديو اب زتفل عليه دستاري زبلع ماركس براندس زقبر زلو نتقوصي نملي مماد غالة غالة ولك أسابات
قلا أجندة زلوا زقبرو زلوا دعا أمبر directly اتستبه له عبر يوحنس عصر تسلس تزلو أيكونا نيكس نتايرين علينا نعانا كقدسنا دلو عبزي ساعتزي قانا بحجي دحر ربعا حمس عمد زفتس أم نقر تنشي نقولو زيكونا حجي أبهيوتنا زفتس أم نقرات مسؤوز استعصاصر انتاي إيو نزينا كنتنقو أقولو دلنا نعوها بنتصور قلي تولو حقا البونت كنقسيو كدمسو ممتصو كدم سابات كابي تغرسيان نارحاق وخموتيوم بتغرسيان نافرسة عب بتغرسيان كوين كابعاسي حقا أملاح مفراس ليتاو تلهيد مبزاح باك أكزابير زي فوتو زبالة كلو فنفن نقرات نعب للين دابسحة كمتسي كابعاتهم كين خوون إينا نفسنا كنمرمر كنفتش زلنا كن الدناقر يبلنا إذني حاسو تزربا ويتصادق مخانكا خطرئي ويفرح مخانكا خطرئي بايزو ويفرح من قستا عملا خيقاتوني كباتي خاقت كون دالكا نتصدكي دو كتبل اللكا دعنبر سلز فرحكا كاب يوروبا حريمكا بإرترا يوتيبيا سلز غركا كابتي قزقات نايتي تواهيو دولو شدشة من قستي تملت مالتا يكونا إكزابير أفت زمن أهبت سحن نايل كامل سلاي عابي لبونا عابي ويسدامي نو كومي تخوينو سي آنن دك أين خيزة تغليلان عادي كآتي مبال مجلتي دنكور ناي متصحاف قدساون أي كونان السوخ متصخولو نمول عالمي خيزة باور اللوو تابشاف إتن دخاتا تهاجرات كاموني بزقال للملك عبيدو يأتوان ناي جي مريج قبارو خبلامي أين قبرن تايلام كروك تصومي إيكوناميكال سانكشن كقبار الله يتهاجر إتن هاجرات باعلن انفتين كيفتوان إتن دخاتا تهاجراتين باعلن زحوو سوا سلازي إتن هانا قداي إتنحو زلو زمن إسو يكونن كتشانقان نازلو إسو إقزاب هير أي ترئينا إلكا متسلاي لبونا أي American era sidray taqalla ade ka atu gin it is not busul zaraba ikonan ndayla ay ka gedisna zello abza gizey mizhimma kemetsi tabahid zello sta asasara negarat entay allo izi ab gudayu khagedisna allo ab tesolonqi khani ma'raf kilte afqor selese bisafix galitso allo malati higa albonet kibezhi hima qat sabat kumotsi كاب آتوم نخي نخوون إنا كنتسللي نعملاح كنلمن زقبعنا أوكي بزعبا ترحو زمن دحر كنري أخينا نمنتاي أب قنبارو محتم يقبرو اللوم نمنتاي أب يمانا إيدو محتم يقبرو اللوم حدش نقر آيكونا محتم مقبار هيستوريكالي كاب كأدم يتجميرو For example أب رومان إمباير بتو وتادرات ناي قزقات روما زنوبرو نخينات خودو غلو ناي جنرالهم وتهدراو جنرال ناتون وتهدراو مراحيهم شم اب جنبارهم وي اب زخونة كفل عقالاتهم يو قطوة تاتو يقوبرو ليرونيهم اب استفل علي زمناتون سب يفوتو اي ناي زبولو شم تاتو اب نبسو قبر قليون اي اديو قليون اي ابو قليون اي حاو قليون اي حفتو قليون اي افكاريتو تاتو يقبري سب زسيم ايهوداويان اتحقق زابير تحيفهم اب يمانا ايدهم يؤسروا ويهم اب رؤسهم كعاني اب زناي قنبارهم كعاني يؤسروا ويهم سلازي نت تصدقي محتم نقبرينا نت حاتيات كعاني محتم يقبرينا For example عديتاتنا يحواتنا عدل دهابهم اسرائيل نبتا قويتانا يسو كرسوس تولد الله لتسق لله عدي باتيحهم كموت خلو انت عم نقبرو اب ايدهم ملكت محتم تاتو يقبر اللامي ازي نتصدكي تحساوي من قستد ما مسمتس نتوم نعوز وصعبو زبالو كلهم مفلتا اب قنبارو من اب يمانا ايدو من تاتو خقبر اللامي اوكي اي خوب صوفار تسفا قبر كساب حجي كلو نقر نتصور كهوون زخوانا حتوتو اللو اب كومنت تحافل ايهم
اوكي سلازي ان تكرلو جيزي ايناي مخانو رينا لنا ازل لنا جيزي فورجيت 666 نرسع ايو حج بزعبا شديشة كنن كجدسن نازلو ابزا ساعات زيا انا مني هيوته انت يمسل نسو أبكن مسلطان ممتصو زا حساوي مسيح مالتي حقا البنت أب ملو عالمنا نابز حق خيديو إز حقا البنت أوريدي كابز جمر نويح زمن قوتيريو بما جمري أسب كاب حقا أملاخ كرحق كجمري بتغريسيان مقدافكو مغادك كوغر فوي صوم كلا انتاي ناي صوم كاي كونن لبير اخ بليو خجمري سب متصلاي كغور فوي مزغاد ني اغزابير املاح كغور فوي ذا فير اوف جاد ذا بيجينينج اوف ويزدم زبل كله اب صحفاتنا زرز نبره زول خترفيو حجي املاح غديفو حجي سب كخبر كجمري سب اسغا اوريدي هابينينج جميري نريو لنا اب حق املاح كاب حق املاح حق سب زخبرو لي زمان بصحنا اينا اوريدي ذاتس واي نري لنا بيت كريستيانات كغما مع نري زلنا اتي غويتانا يسو كريستوس زفن فونو وغوزي زبولو نغرات عليتنت حجي اندغنا سعريرو مع عرب بيت كريستياننا نفله نفله زبحالو لي زمان بصحي خن ري خولنا اتزلب بيستوعلي اتروخوس عبد قدوس دويلو مسراخمو اتزلب يستوعلي تمال اختي فتصامي تنبيت كي تخو النفس خاطر اخا تفرح زلكا كل احنا النفسنا طراينا نفرح زلنا قليبه تقرسيان هاي كيرنيو اتز خدخاني بعدن بوغنن كو جوجاجل تريو اذا حقا عملا خا يكونن حق سبي حق سب كتنقس مخانا خاني تزريبي اوريدي اما اكل بيت كريستيان سبات كتهارارمو دم كفاسسو دارغا زوتور ناخونه يمصعلو ازي تحق البونت سرعات كتفيو فرحات املاح كتفيو سبات بروسوم كوديام انا خابخا يبلص ذا سيم ديابلوس انا ذا حشكو ييدو انا املاح يلي وديقو ذا سيم سبات دما ناتي حساب يبلص مسخافوتصم مزيوم نيبولو زي نايس جاي بعلنا بعلنا خان دهاني دي كومنيريو قدام سي انا ناي باولوس انا ناي كيفا نابولي كفافول نيرم ديام قلنا تفرد دما بعلنا ننا اسو كنذكرو دلنا كن ناي تخمت سي استوال ناي تحساوي مسيح منفس صراغ منجدي تخون على خا مالتي ابز غداي ايدكا مستاتو وي مسناتو اوريدي اب حدا بيت كريستيان مقدس تريفو اب كلته بوتاتات بيت كريستيان نايم زبلو انبلو سبات اب زست فلالي كقدس جميري تمسوعات السماء يعرقدي نفلطو نغير يلن مغنياتو ناي قيوم سب صلوت ايو كوف قد ما اغزابير اب قد ما املاح قبول ايكونن اوريدي تا بصدقت فلت هاجر كمان حجي بقى ناي استفال علي قتلت نفسي محدر خوينا تعريف الله حدا حدا اب سدت اب تنزمع على هاجر زيت ري حاطيات اوشتي عدي يغبر يخبلو خاغلو بتعبي غات سكر مقتتال متحررات متللام اذ كله نايتم منفس املاح زتفليهم سبات سراحي اذ كخون مخانخه اوريدي بعلون غيتانا يسو كريستوس حبيرنا نيري سو جايز اتي كغدسنا زلوو انتي مالتيو منصانا يز شديشه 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 ديكونه قدميو زغبر نغرات انحنا ابو تعاليخنا كاينو كله ابزي طراي نطمت اوكي اي هوب كله بروح نيرو كوون تسفا يغبر نلمع انتي تمهرتنا ابزخن عاصوينا
اب كاتسالي بارت خو غبر لينزي نمنتاي اتشوعات رئيس زولن تايو عصر تقارنن تايو تحاد جنشل كن تايو اتقبل دولة دولن تاي in detail advanced زخونة just for general knowledge مبر نزمن نحجين عنا بخوون عيكونن نتزمت سوالدو بخمز قليت سوالدو انتاي انتايو عبوتات انتاي لهم تورجي ماما اسفحنا كن ريينا مالتي كاتسيلنا اقديمة عمتو بخمز بالكو ازي شديشة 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 زبل concept بتغرسيان ترى عمول عالم عبسبات كم زبت صحيراته ويس كم زبلنا يستفل عليه أكلات بتفل عليه موتيف سبات كم نسمعه جرام نستخدم أسفحنا كنرينا مساعدت أنعكم thank you نابلكون ولما عندي أبزي إفلاكم كساب بغلاي مدب نرغب سلام كنا